ڪوئي ڪنهن جي. ڪوئي ڪنهن جي ننڊ چورائي ڇڏي. محل سپنن جا ڀلا سو ڪيئن وڏي. واھ واھ. ڪوئي ڪنهن جي ننڊ چورائي ڇڏي. ڪوئي ڪنهن جي ننڊ چورائي ڇڏي. محل سپنن جا ڀلا سو ڪيئن وڏي. ڪوئي ڪنهن جي ننڊ چورائي ڇڏي. ذهن کولي مون اکيون ٻوٽي ڇڏيون. ذهن کولي مون اکيون ٻوٽي ڇڏيون. جنهن کي اچڻو آ اچي منهنجي تڏي. جنهن کي اچڻو آ اچي. ذهن کولي مون اکيون ٻوٽي ڇڏيون. جنهن کي اچڻو آ اچي منهنجي تڏي. ڪوئي ڪنهن جي ننڊ چورائي ڇڏي. اڃا تاج نه ٻڌو آهي اهو. تاج جو ئي آهي. اڇا. هو منهنجو سياست ۾ اچڻ جي ڪري مون کي امداد چيو ڇا ٿيو توکي؟ مون چيو منهنجا گانا ڪوئي نٿو ٻڌي انهي ڪري تقريرون ڪرڻ ٿو لڳان. هاڻي تقريرون ڪندس منهنجو گانو ڪوئي نٿو ٻڌي منهنجو. آهي صحيح ڳالهه آهي. نه سائين. بهرحال ٺيڪ آهي. نه سائين. توهان جي تقريرون ئي توهان جو راڳ آ سائين. توهان جڏهن به مثال طور مون کي ياد آ ٿر ۾ جڏهن هلون پاڻ انهن ٻارڙن جي لاء اهو ضياء صاحب سائين مائيڪ اهو جيڪو ميگا فون کڻي اسٽريٽ ۾ وڃي اهو جيڪو آ سو ماڻهن کي ٻڌايائين ماڻهو متوجه ٿيا آيا ۽ ان وقت سائين اهو چيو ته يار مون کي هاڻي پنهنجي ڳائڻ جو ڪارج محسوس ٿو ٿئي. هڙتال تي اسان جا. رڪشي وارا به ڏسن پيا ته هن کي ٿيو ڇا آهي، چڱو ڀلو ماڻهو اتان ڪئمپ تان اٿي آيو. پوليس وارن به ڏٺو ته هاڻي هن کي ڇا چئون، چار ماڻهو ويٺا اٿس ساڻ. نه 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 سائين توهان پاڻ هڪڙي وڏي شخصيت آهيو اهڙي ڳالهه ڪونهي.